السلام علیکم، ابرار احمد اپنی نگری چینل توں موجود ہاں۔ اج چکسواری نی سائیڈ پر پٹھیاں وچوں گزری تے ایک علاقہ وا میڑی پنیام اور کلیال، اور اس جگہ کی میڑی آخنے نے، اس نے بعد لدڑ بھی ہے۔ یہ علاقہ تقریباً جناب سیلاب پانیاں نی جناب زد وچ آئی گیا۔ مزید پانیاں نا چانس ہے بھی جناب نا اگے، جس طرح پچھوں آئی رہیا پانی سپیڈ نال، مزید اگے بڑھنے نا خطرہ ہے۔ یہ تقریباً 12، 15 سال تو جڑا نا یہ علاقہ اجڑیا۔ پورا گراں، بہت بڑے گراں ہونے سن جس وچ محفوظ علاقیاں چ گئے اٹھن۔ بقایا تساں کی دسنے آں انہاں نیاں جڑیاں قبراں وغیرہ نا، اس ویلے پھر جڑا ڈوبی گئیاں ن، او وی تساں کی دسنے آں۔ بقایا تساں کی جڑے گاؤں ن، جڑے ن، او تساں کی جڑا دسنے آں اس ویڈیو نے اندر ہی۔ جی ناظرین، چکسواری نا ایک علاقہ ہے، تے انہاں نی معلومات بھائی ہوراں کول پچھنے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ سب تو پہلے ساڑے تکنے سننے آلے کی اپنا پیارا جا ناں۔ ماڑا ناں رحمت خان ہے، تے تعلق چکسواری نال لدڑ۔ ٹھیک، اتھے کتنا ٹائم ہوئی گیا رہنے آں؟ اتھے تقریباً 20 سال ہوئی گئے، پیدائش اتھے نی۔ پیدائش بھی اتھے نی ہے۔ جی۔ اس علاقے کی تساں وسنا بھی تکیا تے مڑی تے اجڑنا بھی تکیا سی؟ جی، اساں نکے نکے ساں جدوں اتھے رہنے ساں، پھر پانی آئی گیا۔ تے میں سب تو پہلا گھر جڑا پٹن ہویا، او ساڑا ہی سی۔ تساں ہی سی؟ جی۔ او کیڑی جگہ سی تساں نا مکان؟ اصل ساڑا مکان اتھے تھلے سی نال، اے جگہ ڈوبی گیا ہن۔ اے گراں تقریباً بہت بڑا گراں سی؟ جی، گراں بہت تگڑا گراں سی۔ دو گراں ڈبل لگنے سے، ایک میڑی تے ایک لدڑ۔ لدڑ۔ جی۔ ٹھیک۔ تے اس جگہ کی میڑی آخنے؟ اے جتھے کھلتے ہو میڑی ہے، مسجد ہے، مطلب جتھے نہیں شہید ہوئی گیا ہن۔ ٹھیک ہے۔ تے جڑا پار گراں ہے، اسی لدڑ آخنے یا اس سائیڈ؟ نہیں، نہیں، پار جڑا نہیں، اسی لدڑ آخنے سے، راہ جڑا پرلی سائیڈ؟ جی، پرلی سائیڈ، او تے پھر کلیال ہی جانا۔ کلیال ہی۔ جی، رحمت خان۔ رحمت خان جڑے بھائی ہور ن، تے پیدائش بھی اتھے نی اور اس تو علاوہ انہاں تقریباً 20 سال ہوئی گئے اتھے رہنے۔ ظاہر ہے جڑے اتھے نے رہنے والے ن، او باہرے ملک جڑے نا پردیساں لے جانے۔ جی، جی۔ ٹھیک ہے۔ تے انہاں نے جڑا نا پھر مکان وغیرہ بھی جڑا نا او سارے ہی ہونے۔ تے ظاہر ہے، جڑے باہر نے لوگ پردیسی نوں رہنے۔ نہیں، یہ گل اتھے اکثر زیادہ مہاجر ہی رہنے، کیونکہ ادھر لوگ جو ہے نا زیادہ تر بیرون ملک۔ جی۔ جی، تے بھائی ہوراں اساں کی آگاہ کیتا بھی اس علاقے نا ناں میڑی ہے اور اس نے چ پنیام اور لدڑ اس وقت پانیاں نے زد وچ آئی چکیا اور اس نے تو علاوہ اے پورا گراں تساں کی اس ویڈیو بنائی تے دساں جڑا تقریباً جڑا نا اج تو کوئی 10، 12 سال ہوئی چکے نا۔ اور اس نے آثار ہن جڑے اجے جیاں جڑا نا موجود ہن، جس نے چ پورا اے گراں سی جڑا اجڑیا۔ اس نے تو علاوہ اے دسو رحمت بھائی، بھئی پانی جڑا نا آئی چکیا، اس نے چ قبرستان وغیرہ بھی جڑا ہن پھر قبراں ڈوبسن، جڑے مزار وغیرہ نا او بھی ڈوبسن۔ نہیں، اصل تھلے بھی درباراں سن، او بھی ڈوبی گیا نا۔ ٹھیک ہے۔ تے قبرستان بھی سن، او ڈوبی گیا۔ تھلے نہیں، او دورے جیاں بڑے نہیں، اتھے قبرستان ہے۔ ٹھیک ہے۔ مسجداں بھی سن، ڈوبی گیا نا۔ تے ہن اگے بھی مطلب جڑا کچھ رہی گیا نا، تھوڑا ایریا ہے، بس پانی مکمل ہونا ہے۔ اے مکمل ہونے والا۔ اس نے تو علاوہ بھی پانی، تساں ویڈیو وغیرہ تکنے ہوسو، جڑا انڈیا چ سیلاب وغیرہ آئی رہیا اور پانی کافی زیادہ تعداد وچ آئی رہیا۔ جی، پانی بہت۔ مزید اگر پانی جڑا چڑھیا تے کوئی علاقے کی نقصان کری سکنا؟ جی، کیوں نہیں، کہ پانی بڑے سپیڈ وچ چڑھی رہیا، ہن تک نا پانی مطلب جڑا لیول ہے نا پانی نا، او کمپلیٹ ہونے والا۔ تے پانی جڑا بہت سپیڈ ہے، مطلب بہت زیادہ چڑھنا۔ اج ادھر بیٹھے ہیں، کل اس جگہ ڈوبی ہوا ہے۔ بالکل۔ جی، پانی بڑا سپیڈ وچ۔ اور علاقے کی متاثر کری سکسی۔ جی، جی، نال گھر انہاں کی خطرہ، مطلب سیلاب وغیرہ اس طرح آئی سکنا، تے پھر پانی جڑا لیول ہے، اوپر آئی جانا۔ بالکل۔ کیونکہ اتھے پتہ ہے نا، آبادی ہے، نال مال شال رکھیا لوکاں۔ بالکل۔ بڑا مطلب سسٹم بنایا ہوا ہے۔ نقصان ہونے نا بھی چانس بنی جانے۔ کیوں نہیں، چانس بنی، چانس ہے۔ ٹھیک ہے۔ پار سامنے جڑا علاقہ اساں کی دسی رہیا، او میرپور۔ جی، میرپور ہے۔ پار سامنے میرپور ہے۔ اے پار پنیام ہے سارا۔ پنیام۔ جی۔ ٹھیک۔ سامنے دربار پانی چاہیے، ڈنگر۔ جی ناظرین، میں تساں کی سامنے علاقہ دسنا وا، جس او سامنے جڑا نا علاقہ نظری آئی رہیا، او میرپور ہے۔ جی۔ اس نے تو علاوہ پار سامنے جڑا پنیام ہے۔ پنیام۔ او ڈنگا نکے نی دربار ہے، سامنے پانی وچ آئی ہے۔ ٹھیک ہے۔ بالکل۔ تقریباً 5 کلومیٹر تھلے، اتھے جیاں تقریباً کاشت کرنے نے، اتھے فصل ہونی ہے۔ ٹھیک ہے۔ کیونکہ انہاں لوکاں نا ذریعہ معاش جڑا گندم ہی ہے۔ ٹھیک۔ اے تکو ساڑا ایک دوست جڑا نا لگیا، مچھی دوست جی پوڑی سے۔ اتھے کوئی سامنے کرو ہاں۔ اے بھائی رحمت ہوراں جڑا نا مچھی بھی کڈی ہے۔ انہاں نی محنت ہے جڑی او رنگ لائی گئی ہے جی۔ اصل ہوا بڑی تیز ہے نا، کیونکہ شکار تے چنگا ہونا۔ اج شکار جڑا نہیں لبھی رہیا جی۔ اصل ہوا بڑی تیز ہے، ڈور سٹنے واپس آڑے کول اچھا، ڈوراں بھی نکیاں لانے آندا ہے۔ ٹھیک۔ ڈوراں شکار کونا کرتے۔ ٹھیک ہے سر جی، بڑی مہربانی تساں، شکریہ۔ کوئی گل نہیں۔ جی نا، بقایا تساں کی دسنے آں انہاں نیاں جڑیاں قبراں وغیرہ نا، اس ویلے پھر جڑا ڈوبی گئیاں ن، او وی تساں کی دسنے آں۔ بقایا تساں کی جڑے گاؤں نا، شہر اجڑے ن، او تساں کی جڑا دسنے آں اس ویڈیو نے اندر ہی۔ السلام علیکم۔ لالے، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے؟ کیا ہوئی رہیا؟ انجوائے ہوئی رہیا؟ ہوا وغیرہ جیہڑا نا لوائی رہے ہو تازی؟ ہاں۔ اور ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ ہاں جی، مچھی ہے جیہڑا نا، اے کڈی جاندی ہے نی؟ جی ہاں۔ ٹھیک ہوئی گیا۔ تے اس نے تو علاوہ اچھا کون شکار لگا؟ کوئی نہیں۔ شکار مٹھا ہے؟ جی ہاں۔ اے ماڑا خیال ہے جھول وغیرہ نی وجہ تو ہے جی؟ جی ہاں، بالکل۔ ٹھیک ہوئی گیا۔ مہربانی۔ صحیح۔ اے کھوہ ہے پرانا۔ پرانے گراں جیہڑا نا اتھوں واساں سی۔ اتھیں تساں تکی سکنے ہو، اے جچیاں انہاں نیاں اٹاں اور اس نے مکان پورے پورے، پر اس نے تو علاوہ قبرستان کچھ ڈبی گیا اور کچھ بقایا پانی جانا آستہ آستہ اچھنا لگیا۔ جی ناظرین، اے تساں کی علاقہ دسیا، چکسواری نا علاقہ جیہڑا لدن، موری، اس نے وچ پنیام، اے علاقے جیہڑے متاثر ہوئی چکے نا، اے تقریباً 8، 10 سال، 12 سال تو جیہڑے ہوئے، لیکن انہاں نیاں جیہڑیاں خانداناں نیاں قبراں نا، او تساں کی نال ہی اس نے ویڈیو بنائی تے دسیا، بقایا ویو بھی دسیا۔ پانی ہے جیہڑا اس وقت اس نی سپیڈ ہے جیہڑی کافی ہے، اور اس نے چ مزید پچھے جیہڑا پانی آئی رہیا، اس نے چ بھی اگے ودھسی۔ اور نیکسٹ ویڈیو نال پھر حاضر ہوساں۔ ابرار احمد اپنی نگری چینل توں تمام تک سننے آلیاں کی حوالہ رب۔